مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ بندات ءَ مئے پرمہریں سلاماں قبول کن ئے۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ مروچی ما گپ کناں بلوچی عہدی شاعری ءِ بابت ءَ۔ انچوش کہ ما چاراں کہ بلوچ راجدپتر ءِ تہا بازیں جیڑہ کہ نوکیں چست بوتگاں، آہانی سرا پٹ ءُ لوٹ کنگ لوٹی، آہانی سرا گپ ءُ ہبر کنگ لوٹی۔ ہمے وڑا بلوچی عہدی شاعری ءِ سرا یا کلاسیکل شاعری ءِ سرا بازیں چست ءُ ایراں یا کہ بازیں تضاد اش تو گوشت کرت کنے یا بازیں انچیں چیزاں کہ یک کہ بگندے تک تنیگسی آ تچکا مردمانی فہما نیاتکگاں یا کہ آہانی سمجھا یا کہ ہما رنگا زورگ نہ بوتگاں۔ بلے مروچی ما گپ کناں بلوچی عہدی شاعری ءِ سرا۔ مئے مروچیگیں مہمان ایں مئے دیدگیں سنگت واجہ ڈاکٹر محسن بالاچ بلوچ کہ آئی عہدی شاعری ءِ سرا، نیم عہدی شاعری ءِ سرا او باز کار کرتا اور آئی وتی تھیسز بلوچی عہدی شاعری ءِ تہا پٹ ءُ پول ءِ ربیت ءِ سرا ایں۔ مروچی ما عہدی شاعری ءِ سرا گپ کناں، چہ ڈاکٹر صاحب ءَ سرپدی زوراں۔ ڈاکٹر صاحب، منتوار کہ شما آہتے مئے دیوان ءَ، ما ترا جست کناں بلوچی عہدی شاعری بابت ہر چیز کہ ما زاناں، ہمے جست کہ مئے کرا آں۔ بلے بندات ءَ تو ہما بنیادی لیول ءَ، کسانیں لیول ءَ کہ اے مارا اے بگوش کہ کلاسیک یا عہدی شاعری ءِ جند چی یے؟ منتوار شمس۔ کلاسیک شاعری یا عہدی شاعری ما بلوچی زبان ءِ تہا ہما بنداتی شاعری ءَ را گوشیں کہ آ یعنی اورل ٹریڈیشن ءَ چہ بعد یا گیدی شاعری ءَ چہ بعد مارا دست کپی ما راجدپترانی توکا۔ اور ایشی ءِ دگہ یک معنی، اگاں تو عام صورت ءَ کلاسیک ءِ جند ءِ معنی جست کنے تو کجام ہم ادبی ءِ توکا کوہنیں شاعری یا آئی ءِ ہما شاعری کہ آئی ءَ تو آئی ءِ ماسٹر پیس گوشت کنے، ہما شاعری ءَ ہم کلاسیکل شاعری گوشگ بی۔ گڑا ہمے گپ ءَ کہ تو گوشگ ءَ کہ اورل شاعری، یا بزاں کہ عہدی شاعری، کلاسیکل، گڑا بلوچی ءِ اولی شاعری ءَ ما گوشاں۔ گڑا اورل شاعری اور عہدی شاعری ءِ تہا ایشانی فرق چی آں؟ اورل لٹریچر و ہما لٹریچر ءَ گوشاں کہ آئی ءِ نبشتہ کار، آئی ءِ زمانگ، آئی ءِ وقت و باریگ ءَ زانگ مہ باں۔ وھدے کہ کلاسیکی شاعری یا عہدی شاعری ہما ہاں کہ آئی ءِ کم سے کم آئی ءِ نبشتہ کار، نبشتہ کار یک کم از کم نامے زانگ بی، پدر بی کہ اے نبشتہ کار ءَ ہم بلکہ نبشتہ کتا، مطلب بوت کن کہ آئی اندازہ غلط ہم بہ بی، بلے کم از کم یک نامے ءَ آئی ءَ آ شعر یک نامے کم از کم اون کن کہ بیبگرے بوتا یا کہ شے شولانے بوتا یا کہ شے عیسائے بوتا یا کئی۔ اے بلوچی ءَ تو گڑا کئے را بندات ءَ کئے را گوشت کرت کنے کہ عہدی شاعری کیا چہ شروع بوتا؟ بلوچی لبزانک ءَ، بلوچی ءَ۔ بلوچی لبزانک ءِ بازیں پٹ ءُ پولکاراں کہ ہمے دور ءُ باریگ کہ گیشینتگاں، آہاں وتی یا کہ ہما زمانگانی شاعر ہم پدر کتگاں۔ بلے چونکہ اولی دور ءِ شاعری یا کلاسیکی دور ءِ شاعری زیادہ تر کرداری شاعری انت، تو آئی ءِ توکا باز شاعرانی یا باز شعرانی حوالہ ءَ آئی ءِ اصل شاعر زانگ نہ بی۔ تو بلکیں کہ اے چاکر ءِ نام ءَ ایں، چاکر ءِ شعر بی، بلے اے ہم بوت کت کنت کہ چاکر ءِ شعر نہ ایں، چونکہ ایشی سرا بازیں بحث و مباحثہ بوگا ایں، بوتا اور الگا ایں۔ تو ایشی یعنی دنیگت تک کہ گیشتگیں سوالے یا جستے نہ ایں کہ مرچی من بگوشیں کہ واقعی آ دور ءِ درستیں شاعر کہ، درستیں شعر کہ ہما شاعرانی ناماں ہمانی وتیگاں کہ اناں۔ بلے لھتے شاعر کہ استاں کہ آ ایوک ءَ شاعر ءِ نام ءَ زانگ باں، چو کہ شے شولان ایں یا شے شوران ایں یا شے کلان گوشاں یا شے عیسیٰ ایں یا شے مبارک ایں یا شے مرید ایں، ایون اے مرد یا بالاچ ایں، باز مردمانی نامانی سرا اتفاق ایں کلاسیک ءِ توکا کہ اے اشانی شعر، اشانی وتی شعر بوتگ انت، بلے بازانی سرا اتفاق نیست انت کہ ایشانی شعر واقعی ایشانی بوتگ انت یا اناں۔ ڈاکٹر صاحب، ہمے کہ تو گپا ات کہ اے دوراں چہ شروع بوتگ انت کہ دور یک جستے جند و ایش انت کہ ہمے دور پرچہ ایر کنگ بوتگ انت، اور دومی پدا گپ ایش انت کہ ہمے دورانی ایر کنگ ءِ پیمانہ یا شاہم چی بوتگ؟ فرض کن آیا شعرانی مزاج اور نفسیات چارتہ ایر کرتگاں یا کہ ہمو وہد و سال و ماہانی دور و نوبت چارتہ ایر کرتگاں یا کہ دگہ جنگی یا کہ اے وڑیں قصہ و واقعہ ای چارتہ ایشان کلیکشن کرتہ، یکجا کرتگاں، بہر کرتگاں؟ ظاہر ہے کیلو و زیادہ تر ہما اسٹرکچرل باں، فنی باں اور زبانی باں اور سرحالی باں۔ یعنی زیادہ تر ہمے سئیں کیلو باں اور ظاہر ہیں وقت اور دور ہم وتی ای اسٹینڈرڈ توکا یک کیلو ہم ہستیں گو کہ وقت و دور ہم ایشان توکا ہوار ہیں گو کہ کجام دور ءِ زبان چونیں بوتگ، کجام دور ءِ ضرب المثل اور چیدگ و علامات چونیں بوتگاں۔ تو اے زیادہ تر و دور و یقیناً دور ءِ مطلب اش انت کہ چاگردی و پولیٹیکل حالات، چونکہ اولی دور، یعنی 16می صدی ءِ یک کرن ءِ بندات ءَ شروع بیت تاکہ 18می کرن، یعنی 1740 تقریباً، اور دومی یا درمیانی دور یا ملائی دور گوشاں، اے 1740 ءَ بگر تاکہ 1950 ءَ، اے یعنی تاکہ برجاہ داری۔ تو ایشانی توکا بنیادی صورت ءَ و سرحال فرق انت کہ اولی دور ءَ پیور یا خالصتاً، خالص زبانے بوتا اور آ ٹائم آ وقت ءَ کہ استیں، سرحال صرف جنگی اور یا زیادہ زیادہ مہری بوتگا۔ تو آئی ءَ چہ رند چونکہ کم و باز تعلیم اور وانگ و زانگ و روایتی علم و زانت اتکگاں، تو اے وقت ءَ نیم عہدی دور گوشگ بی، ملائی دور گوشگ بی۔ اے دور ءَ کمو زبان ءِ توکا فرق اتکا، کمو لفظیات ءِ توکا فرق اتکا اور علامت و سرحالانی توکا فرق اتکا اور یقیناً کمو باز ہیئت ءِ توکا ہم فرق اتکا، یعنی آ شعر ءِ یا شاعری ءِ اسٹرکچر ءِ توکا ہم فرق اتکا۔ اور ہمے حساب ءَ نوکیں دور ءَ ہم تو گندے درستاں چہ زیادہ تر اسٹرکچر ءِ یا سرحال ءِ توکا فرق گندگ ءَ کیت، ازم ءِ توکا، تکنیکانی توکا فرق گندگ ءَ کیت۔ نو یعنی اے وقت ءَ نوکیں دور ءَ یا نوکیں دور ءِ شاعری ءِ توکا بریں چنکس تہر اور چنکس ہیئت ءِ توکا، شکل ءِ توکا تو شعر ءَ یا نظم ءَ گندے۔ وھدے کہ بنداتی دور ءَ صرف نظم یا نظم معرّہ یا کمو باز آزاد شاعری ءِ چو دروشم ءَ جنت۔ ہمے حساب ءَ یعنی بنیادی صورت ءَ ہمے لہتے فرقانی بنیاد ءَ اے دور گیشینگ بوتگ انت۔ ملائی دور کجا چہ شروع بی تئی خیال ءَ؟ کجام زمانگ ءِ دور ءَ ما گوشت کرت کناں کہ اے ملائی دور ءِ؟ ملائی دور، یکے وشی کہ ملائی دور ای، باز مردم ایشرا نیم عہدی دور گوشی یا باز مردم ایشرا ملائی دور گوشی یا درنیامی دور گوشی۔ اے و خیر نام کہ بستگ انت، ہما حساب ءَ کہ آسان تر مارگ بوتا، ہما حساب ءَ نام بستگ انت۔ تو ملائی دور زیادہ تر ہما دور ءَ گوشن کہ آ دور ءَ شاعر ملا بوتگاں یا کہ ملاہانی نام ءَ مشہور بوتگاں۔ ایشی ءِ شاید یک مستریں وجہ یے ہما علم ءِ یا تعلیم ءِ یا وانگ و زانگ ءِ ابتدا بوتہ مئے ہند و دمگاں۔ اور مردم کہ وانگ ءَ شتگاں، مدرسہ ءَ شتگاں یا کہ ملا ءِ کرا پہ وانگ ءَ شتگاں، مسیت ءَ شتگاں، تو آہاناں چونکہ کمو باز وانندہ تر بوتگاں، گڑا آہاناں ملا گوشگ بوتگ۔ تو ای دور، کتابانی توکا 1740 ءَ چہ رند ءِ دور انت تاکہ 1950 ءَ، تا جام درک ءَ شروع بیت تاکہ عبداللہ روان بود یا کہ جوان سال بگٹی ءَ تک کیت انت۔ ای ملائی دور گوشگ بیت۔ اچھا ڈاکٹر صاحب، ہمے تو گوشے کہ عہدی و نیم عہدی دور ءِ تو گپا ات ئے، گڑا نیم عہدی دور، کجام دور ءَ شما نیم عہدی دور گوشے و پرچہ اشرا نیم عہدی گوشے؟ اے ما چونکہ پیسرا گوشت کہ ہر مردم ءَ کہ ہرچ زانتکار ءَ یا کہ نقاد ءَ یا نبشتہ کار ءَ آسانی بوتہ، ارزانی بوتہ، ہما حساب ءَ نامے یک پنامے پر کتہ۔ تو باز مردم اے دور ءَ نیم عہدی دور گوشی، پرچہ کہ مکمل عہدی دورے نہ ایں۔ اور پرچہ کہ گیشتر، یعنی 100% شاعر زانگ بنت۔ آ و انچیں دورے کہ نیم زانگ بی، نیم زانگ نہ بی، عہدی دور یا کہ کمے زانگ بی، باز مردمانی نام انت درا نہ۔ تو اے ہمے دور ایں کہ اے دور ءَ کستیں نوک نوک اے ایریا ءَ، اے ہند ءَ علم و زانت کیت ایں۔ اے دور ءَ نوک نوکا بلوچ مئے مردم وانگ و زانگ ءِ نیمگ ءَ دلگوشی کناں اور مدرسہاں رواں، استادانی کرا رواں اور سکھاں اور زبان سکھاں، مختلفیں زبان سکھاں، عربی اور فارسی زبان سکھاں اور پدا کستیں اے زبان ءَ کارمرز کناں اور فن ہم سکھاں، ازم ہم سکھاں۔ تو اے دور، من اے دور ءَ بلوچی دور ءِ زانت ءِ بنداتی دور گوشاں، پرچہ کہ ادا چہ پیسرتر اے وڑیں ہچ چوشیں گپ و حال احوالے نیست کہ بلوچ ءَ وانگ و زانگ ءِ سنچی چیزے بوتہ یا بلوچاں آزادی ءِ سرا وتی نام ءِ سرا شاعری کتہ۔ اے اولی دور ایں کہ وتی جند ءِ نام ءِ سرا بلوچ شاعری کن۔ اور اے دور ءَ ترا مختلفیں سے ہرچی کہ ڈائلیکٹ استاں بلوچی توکا، اے ڈائلیکٹانی توکا شاعری ترا دست کپی۔ اے دور ءَ بازیں بنگپے، بازیں سرحالے دیما کیتیں، آزاد خیالی ءِ، اور اے دور ءَ کستیں کندگ و مسکرائی باز گروپاں دیما کیتیں۔ اے دور ءَ چیدگ نویسی، زبان ءِ شریں کارمرز، اے درو دیما کاہگا اں۔ ترا بازیں شاعری اے دور ءَ رسی، یعنی تو چشیں بلوچی ای ہمے دور ایں کہ ای دور ءَ تو بلوچی ءَ تو نشاۃ ثانیہ گوشت کنے، یک بلاہیں وقتے ءَ کہ کلاسیکی شاعری بندات بی اور وقتے ءَ تک کہ گپڑے ءَ تک کہ بیت، پد رندا درمیان ءَ بالاچ و حمل، جیئند اشانی شاعری لہتے گندگ کہ پد درمیان ءَ مزنیں گیپے کہ گڑا اے دور کہ نیم عہدی دور کہ شروع بی، اے دور ءَ یعنی سک باز شاعر تو گندے۔ یعنی ہمینچو کہ تو نام بگرے، نام بگرے، ختم نہ باں۔ جام دروک، ملا فاضل، ملا قاسم، ملا بوہیر، نور محمد بمپشتی، ملا رگام واشی، ملا بوہیر، ملا بہادر، عبدالکریم میروانی، میروانیانی درستیں لٹریچر ءَ پنچ، شش، ہفت، ہشت میروانی انت کہ آ شعر شاعری کنگا۔ عبدالرحمن ایں، بیزن میروانی، تئی بجار میروانی۔ اے دور و سکیں، یعنی تو سرپد بو کہ انوگیں دور ءَ پیسرتر درستاں چہ زیادہ تر ہمے دور ءَ ترا شعر رسی، ہمے دور ءَ ترا شاعر رسی، ہمے دور ءَ ترا ازمکار رسی۔ و شریں حوالہ ءَ ترا و شریں پیم ءَ ترا رسی و مختلفیں سرحال و بنگپانی سرا رسی۔ اور بعض مردم گوشاں کہ اے دور ءَ صنف ءِ حوالہ ءَ ہم، یعنی گیشتریں صنف رسی۔ ایون کہ بعض نقاد اور بعض محقق یا پولکار اے دور ءَ گوشنت کہ اے دور ءَ باز مردم ءَ غزل یا گال ہم یک نہ یک شکل ءَ، بنداتی شکل ءَ لکھتاں۔ منظور بسمل گوشی کہ ملائی دور ءَ مطلب ڈیلیٹ کنے، مطلب کلاسیکل دور پدا جدیدیت نہ درمیان ءَ، آ گوشی کہ اے وڑ بہ بی، آ یک انٹرویو تو کہ ہمے وڑ گوشگ ءَ ایں۔ بلے پدا آ گوشگ ءَ ایں کہ اوورآل ملائی ءَ من نہ گوشگ ءَ آں، بلے آ گوشی ہما ملائی شاعر یا ہما شاعر کہ آئی دور ءَ کہ نبشتہ کرتا کہ آ گوشی کہ آیاں دروغ بستہ، ایشاں مطلب جنانی قصہ آں، دیو مالائی قصہ آں یا کہ دگہ انچیں قصہ آں کہ آ نہ بوتگیں چیزاں گوں، آناں گوں تاریخی حقیقت ءَ وابستگی یا نزیکی یا سیادی نیست ایں۔ اے درا ڈیلیٹ کنگ بہ باں اے شاعری ءَ ایشی تہا۔ تو چے سرپد بے با، اے بابت ءَ تو چے گوشے؟ ما واجہ منظور بسمل ءِ ہمے ویڈیو ءِ یک گونڈیں کلپے کہ آ شاید یقیناً ٹکریں، بلکیں آئی ءِ پوریں پیغام یا پوریں گپ کہ آئی ءَ جتا منا نہ رستا، بلے اے کہ منا تک رستا، ایشی ءَ چہ انچو گمان بی کہ منظور بسمل مذہبی یا کہ ملائی دور ءَ، پورا ملائی دور ءَ ڈیلیٹ کنگ ءِ گپ ءَ نہ جنگ ءَ یا ختم کنگ ءِ گپ ءَ نہ جنگ ءَ، بلکیں آ گوشی کہ بلوچ تاریخ ءِ یا بلوچ لبزانک ءِ ترقی ءِ دیمروی ءِ خاطر ءَ ملائی دور ہچو فائدہ مند نہ ایں، چمو واسطہ آئی ءِ ضرورت نہ ایں۔ یا بلوچ دیمروی ءِ تاریخ ءَ گوشے، تحریک ءَ گوشے، ہمائی ءِ نیام ءَ دیم ءَ یک رکاوٹے۔ ما انچو کہ من سرپد بوتاں آئی ءِ ویڈیو ءِ کلپ ءِ انچیں مقصدے ءَ۔ تو وگرنہ من اے سرپد باں کہ مذہبی لٹریچر یا مذہبی ہرچی کہ شعر و شاعری کنگ بوتا، آ و دنیا ءَ درستاں چہ گیشتر شعر و شاعری ہمے شعبہ یا مذہب ءِ سرا یا مذہب ءَ گوں ہمگرنچیں مضمونانی سرا لکھگ بوتا۔ پرچا اگاں تو بچارے، اگاں یک مردمے بگوشی کہ یک لٹریچرے ءِ مذہبی سیکشن ءَ یا مذہبی لٹریچر ءَ ختم بکن، تو منی خیال ءَ لٹریچر ءِ جند زیادہ تر نہ بچی، چیا کہ تو اگاں تاریخ ءِ توکا بچارے اور ہر زبان ءَ بچارے، بنیادی کتاب اور شعر و شاعری ہم حمد، نعت، دعا، ثنا، توصیف، یا کہ انچیں عبادتانی یا کہ ہمے وڑیں پریکٹسانی حوالہ ءَ لکھتہ و گوشگ بوتگاں۔ تو اگاں تو اوستائے ژند ءَ بچارے یا کہ مہابھارت و وداساں بچارے، یا کہ دگہ بازیں زبور شریف ءَ بچارے، بازیں مذہبی کتاب استاں، شاعری استاں کہ آنی بنیادی سرحال مذہب ایں۔ تو آ و لٹریچر ءِ توکا، یا لٹریچر ءِ یا کہ لبزانک ءِ راجدپتر ءِ توکا ختم کنگ و نہ باں۔ منی خیال ءَ منظور بسمل ءِ مقصد اے دور ءِ یا کہ اے وڑیں لبزانک ءِ مکمل ختم کنگ، آئی ءِ گپ ءِ مقصد اے نہ بوتہ۔ شاید آ یک مخصوصیں اینگلے ءَ گوشگ ءَ بوتہ کہ بلوچی ادبی، باز مردم وتی سوچ بی نا، چونکہ ذاتی سوچ و خیال باں کہ بھئی اے لٹریچر، مذہبی لٹریچر، چونکہ ما انو بگوشیں ترقی پسند لٹریچر کہ استیں، اگاں آئی ءِ ہم الٹ کہ استیں، آ گڑا مذہبی یا روایتی لٹریچر ایں۔ تو ما ہمے اکثر بیشتر اے وڑ، ہما مردم کہ آئی ءِ تعلق گوں نوکیں زمانگ ءَ، گوں آزاد خیالی ءَ یا کہ گوں ترقی پسندی ءَ استیں، گڑا آ روایتی شاعریاں یا کہ نیکراہی شاعریاں یا مذہبی شاعریاں زیادہ تر آ اہمیت ءَ نہ دنت۔ چونکہ بوت کنت کہ منظور بسمل ءَ ہم اے ہمے وجہ ءَ یا ہمے سبب ءَ گوشتہ۔ بلے دگہ یک گپے ایش انت کہ آیا ہمے شاعری کہ مئے عہدی شاعری شما گوشت کرت کناں، یا تو گوشت کرت کنے کہ چاکری دور ءِ شاعری ءَ ما وتی یک تاریخ ءِ بہرے سرپد باں؟ ظاہر ایں مرچیگا چہ پیسرتر، بلکیں ما اے گوشیں کہ ڈاکٹر نصیر دشتی ءِ نوکیں یا لہتے وقت ءَ ساری نبشتگیں انگریزی ءِ توکا بلوچی تاریخ کہ پبلش بوتا و اتکا، ایشی ءَ چہ پیسرتر معیار اور اسٹینڈرڈ مئے عہدی اور نیم عہدی دور ءِ شاعری ءِ لٹریچر بوتا۔ وھدے کہ چدو پیسرتر ہرچی کہ بوتا، ہرچ کس ءَ کہ یک گپے جتا، تاریخ دان یا تاریخ نویس ءَ گپے جتا یا کہ پٹ و پول کاری ءَ وتی بیانے پیش کتا، تو آنی بنیاد اور حوالہ عہدی شاعری بوتا۔ چدو پیسرتر تو، چدو پیسرتر چوشیں چی گندے دگہ کہ آ، یعنی آ عہدی شاعری ءَ چہ ہٹ کر دگہ یک چیزے، دگہ یک کیلو استعمال کنگ بوتا، یا دگہ سورس استعمال کنگ بوتا۔ تو چدو پیسرتر بغیر عہدی شاعری ءَ دگہ و ہچ سورس نیستیں بلوچی ءِ تاریخ ءِ واسطہ ہم۔ اچھا، دگہ جستے من ترا کناں کہ عہدی شاعری ءِ تہا چونکہ ما گندگ کہ مئے رخشانی گالوار یا کہ افغانی یا کہ کوہ سلیمان ئیگاں، بازیں کرداراں، بازیں ناماں کہ آیانی تہا فرق ایں، چونکہ ہانی ءِ دینار ایں، ہانی ءِ مندو ایں، او دگہ پرز کن کہ حمل رند ایں، آ گوشاں کہ حمل ہوت ایں، اور افغانی تو چاکری دور ءِ تہا چارے گڑا ترا دودا گندگ ءَ کیت ایں، دگہ بازیں گندگ ءَ نیاینت ایں۔ اے چی ایں؟ ایشاں تو کجام نگاہ ءَ چم ءَ چارے؟ ولی محمد رخشانی مردے استیں، افغانستان ءِ یک پٹ و پولکاری شریں رائٹرے۔ آئی ءَ کتابے پٹ و پولکاری عہدی شاعری ءِ یک کتابے کمپائل کتا اور آئی ءِ توکا اے انچیں یعنی فرق و تفاوت گندگ ءَ کیت ایں کہ آئی توکا کردار ہم بدلاں، آئی توکا رشتہ داری ہم بدلاں، نام و یعنی تو بگوش کہ یہ گونڈیں گپے۔ تو آئی توکا ہما کردار کہ اودا مئے کرا چاکر آئی ءَ ادا کنگا ایں، اودا جاڑو جلب ءَ کردار ادا کنگا ایں، چونکہ ای کتاب توکا ولی محمد رخشانی ءِ کتاب توکا کہ من دیستا، آئی توکا جاڑو جلب آنی ءِ لوگا روتیں اور آپ لوٹی اور آنی آئی ءَ را آپ داں اور ہما تاس ءِ توکا سنگی چیزی پیشوکی مان کاں۔ تو مئے کرا اے کردار چاکر ءِ جندیگ ایں۔ تو اے وڑیں فرق و تفاوت نقصان دیاں۔ ایشانی بابت ءَ بایدیں یک بورڈے یا کہ چیزی ظاہریں انچیں بہ بی کہ ریگولیٹ بکاں اے وڑیں چیزاں۔ نوں اے گپ عجب لگی، بلے اگاں اے وڑ مردم مثلاً افغانستان ءَ بازیں کتابے بلوچی کہ آ پاکستانی بلوچستان ءَ لکھگ بوتگاں، مئے بلوچستان ءِ رائٹراں پٹ پولکاراں لکھتگاں، تو بوت کنت کہ افغانستان ءَ یا کہ دگہ ملکاں وانوکاں چہ آ مہ رسی، آیا ہمے کتاب برسی، ہمے ولی محمد رخشانی ءِ کہ آئی توکا باز فرق و پیر استیں۔ تو آ چیا مردم چی بکن؟ آ یعنی آئی حیثیت و اسٹیٹس چی بی؟ یقیناً اکثریتی ہما مردم و آبادی کہ استاں، آ اے وڑ سوچاں، قصہ اے وڑ جناں، رشتہاں اے حساب ءَ گشیناں۔ تو ظاہریں وھدے کہ آؤد ءِ بلائیں آبادی ءَ یک دگہ بالکل نالجی یا کہ زانتی رسیت، تو ظاہریں فرق و کپی، آئی علم ءِ توکا فرق کپی۔ اے بازیں کارے ہنو بوگ ءَ ایں اور ہمے اپڈیٹنگ ءِ من گپاں۔ یکے وش کہ ہمے کہ پٹ و پولکاراں بازیں کہ استاں، ایشانی اے گپ ءِ سرا اوں تپاک نیاں کہ اے شاعر کہ ہمے عہدی شعر کہ بوتگاں، واقعی ہمے شاعرانی آں کہ پہلواناں گوشتگاں، ہمے مردمانی نامانی سرا۔ چو ایشی سر من گوستگیں ڈاکٹر بدل خان ءَ ایشی سر بازیں چو سرپدی داتگ مارا اے بابت ءَ۔ بلے من نوں ترا دگہ یک جستے ایش کناں کہ ہمے شعر کہ جتا جتائیں مردمانی جتا جتائیں پکراں گوں آیگ ءَ مئے لبزانک ءِ تہا نوکیں وانندہانی تہا کہ نوکیں زمانگ ءَ گوں کہ اے ہر یکے وتی جدائیں رنگ ءَ پیش کنگ ءَ ایں۔ گڑا ہمے بازیں چیز کہ ہستاں کلاسیکل یا کہ عہدی میں ہستاں یا نیم عہدی شما گوشے، آیا ایشانی اپڈیٹ کنگی ایں یا لہتیں چیز یا درست زورگی و کاربندگی و دیم آرگی آں؟ انچو کہ بازیں کار بوتگ کہ فرض کن ہما کہ غیر ضروری چیزاں کہ آیاناں لبزانک ءِ تہ ءَ یک لبزانکی ہسٹری ءِ تہ ءَ یک دیمتر مان کنگ مہ بی، نوں یا تو گوشے کہ ہمے وڑا کہ ہستاں ایز it is ہمے رنگا بیایاں، دیما بیایاں۔ ظاہر ہے تاریخ ءِ توکا ہرچ ریکارڈے کہ ہستیں، لکھگ و نبشتہ ءِ توکا مردم ہمے واسطہ کاریتی کہ ہما اصلیں حالت ءِ توکا مردم ءَ برساں۔ تو اگاں غلط آں یا صحیح آں، تاریخ ءِ حوالہ صحیح غلط آں یا کہ زبان ءِ حوالہ غلط آں یا کہ فن ءِ ازم ءِ حوالہ غلط آں، تو مارا یا دگہ کسے ءَ ہچ حق نیستیں کہ آئی توکا کمی بیشی بکن۔ اے یک ایانتے بی، ادبی یا علمی ایانتے بی کہ تو سی شر کنگ ءِ نام ءَ یک چیزے ءَ را بسرینے۔ من اے چیزے، من نہ بلکیں چوشیں مردم شاید نیستیں کہ آ اے چیزے حق ءَ بی کہ یک لٹریچرے تو وتی پسند ءِ حالتانی مطابق ءَ آئی ءَ را بتراشے۔ ہمے اپڈیٹنگ ءِ کار یا کہ ایش کہ شاعر، اصلی شاعر کئے ایں، تحقیق کنگ سائنٹیفک حوالے ءَ اے بوگ ءَ یا چچو حد تک بوگ ءَ بلوچی لبزانک ءَ؟ اچھا، اے و استیں سر، اے کال چہ بندات ءَ مئے واسطہ ڈنی اورینٹلسٹ کہ بوتگ، ہماہاں بندات کتا۔ یعنی پٹ و پول ءِ کار کہ آ اگاں عہدی دور ءِ شاعری ءِ پٹ و پول بوتا یا کہ گیدی شاعری ءِ، گیدی داستان ءِ، گیدی لٹریچر ءِ بارہ بوتا یا کہ ہر دور ءِ بوتا، نیم عہدی دور ءِ ایون کہ بوتا، تو آہانی بندات چہ اورینٹلسٹاں بوتا، چہ لیچ ءَ بوتا، شاید اولی مردم لیچ بوتا کہ آئی ءَ 1840 یا 38، 39 ہمے دوران ءَ بازیں کلاسیکی شعر و چیز، لٹریچر درچتگ و یک جاگہ کتا۔ ایشی ءَ چہ بعد ہم اے سلسلہ ہمے اورینٹلسٹانی دستا بوتا، تا کہ دگہ ڈیمز اتکا، اتورام اتکا، ٹی جے میئر اتکا، دگہ بازینے اتکا، تا کہ دگہ 1950 ءِ دہک ءَ نوک گڑا میر گل خان نصیر اتکا و بلوچی ءِ اولی مردم بوتگ کہ آئی ءَ اے بابت ءَ چیزی لکھتا یا نبشتہ کتا یا تحقیق کتا۔ تو اے حوالہ ءَ شریں روایتے استیں بلوچانی ہم۔ میر گل خان نصیر ایں، میر گل خان نصیر ءَ چہ رند مٹھا خان مری ایں، سید ظہور شاہ ہاشمی ایں، ٹھیک ایں، واجہ فقیر شاد ایں، فقیر شاد ءَ شریں مزنیں کار کتا، وتی موضوعانی سرا شریں ریسرچ کتا۔ یک بشیر احمد بلوچ بوتا۔ جی، منتوار ڈاکٹر صاحب، شما آہتے مروچی مئے دیوان ءَ مارا شرف دات و مئے چاروکاں سرپدی داتاں عہدی شاعری اور شما وتی پٹ و لوٹ ءِ بابت ءَ۔ منتوار آں شمس صاحب تئی ہم۔ جی شرفمنداں، شما چارگ ءَ اتت، اشکنگ ءَ اتت کہ ڈاکٹر محسن بالاچ بلوچی عہدی شاعری ءِ تہا، عہدی شاعری ءِ بابت ءَ گپ و حال کنگ ءَ، بلے یک گپے است ایں کہ بلوچی شاعری ءِ تہا، بلوچی عہدی شاعری ءِ تہا بازیں چیزاں، بازیں گپاں کہ آہانی سرا انگت ءَ گپ کنگ یا کہ آہانی سرا ہبر کنگ المی ایں۔ ہمے وڑا کہ مئے راجدپتر ءِ تہا بازیں چیزاں کہ تنیسی نہ گیشتگاں، جتا جتائیں نبشتہ کارانی جتا جتائیں ہیالاں، ہمے وڑا عہدی شاعری ءِ تہا کہ بازیں نوکیں گپاں چست و ایراں ہمے دورانی بابت ءَ یا زمانگانی بابت ءَ یا پکرانی بابت ءَ یا عہدی و نیم عہدی شاعری ءِ جند ءِ سرحال ءَ یا ایشانی بن ہمو زمانگانی بابت ءَ کہ ہرچ گپے کہ نہ گیشگ ءَ انت، ایشی سر بایدیں گپ و حال بہ بیتیں۔ تاں مروچی کہ مئے دیوان ءِ وہد و پاس ہمدا آسر بیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔